أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان ماۋزۇسىنى داۋام قىلىمىز. بولسىمۇ ئەس-سەجئ دېگەن بابتى. بۇ مۇھەسسەناتۇل لەفزىنىڭكى ئۈچ قىسمىسىنىڭ ئۈچىنچىسى، ئەس-سەجئ. سەجئ دېگەن ئەسلى بۇ كەپتەرنىڭ ئاۋازى دېگەن بولىدىكەن. كەپتەرنىڭ، دەمدەرنىڭ ھۈيلىگەن، ھۈيلەپ مۇنداق بىر ئاۋاز چىقارغان ئاۋازى. لۇغەت مەنىسى بۇكەن. ئىستىلاھ مەنىسى ئاخىرقى ھەرپتىكى ئىككى پارچىنىڭكى، ئاخىرقى ھەرپتىكى مىسال ئىككى پاسىلنىڭكى ئۇيغۇن بولۇشى. ئاخىرقى ھەرپتە دەيدۇ. ئەس-سەجئ. مىساللار. دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دەپ دېگەندە، اللهم أعط منفقا خلفا وأعط ممسكا تلفا. ئەي ئاللاھ، بەرگىن نەپىقە قىلغۇچىغا خەلەپا. خەلەپ يەنە ئۇنىڭ بەدىلى، بەدىلى دېمەكچى-دە. ئۇنى بەرگەننىڭ بەدىلىدە بىر نەرسە بەرگىن دېمەكچىكەن، منفقا خەلەپا. خەلەپەن ئەي بەدىلەن ياكى بەدەلەن. ئۇ بەرگەننىڭ بەدىلىدە بەرگىن. وأعط ممسكا تلفا. ۋە بەرگىن بۇ تۇتۇپ، چىڭ تۇتۇۋالغان بېخىللارغا، بېرىشتىن، نەپىقىدىن ئۆزىنى باش تارتقانلارغىچۇ ھالاكنى ئاتا قىلغىن، ھالاكنى بەرگىن دېگەندەك. أعط، أعط، منفقا، ممسكا، خلفا، تلفا. مانا شۇنىڭغا ئوخشاش ناھايىتى مانا شۇ ئىككى پاسىلنىڭكى ئارىلىقىچۇ، اللهم أعط منفقا خلفا وأعط ممسكا تلفا. ئىككى پاسىلنىڭ ئاخىرقى ھەرپتە، ئاي، پەدە ئۇيغۇن كېلىشى. ۋە دېدى بىر ئەرابىي كى، ئېلىپ كېتىپ قالدى بۇ، ئۇ ئەرابىينىڭ ئوغلىنى بىر سەيل. وقال أعرابي ذهب بابنه السيل. يەنى بىر توپان، بىر سۇ كەلكۈن ئاپىتى ئوغلىنى ئېلىپ كېتىپتۇ-دە. يەنى ئاقتۇرۇپ كېتىپ قاپتۇ. اللهم إن كنت قد أبليت فإنك طالما قد عافيت. ئى ئاللاھ، ھەقىقەتەن سەن سىنىدىڭ، قد أبليت. ھەقىقەتەن سەن، فإنك طالما قد عافيت. كۆپ نېمە قىلدىڭ؟ ئەپۇ قىلىۋەتتىڭ، ئەپۇ قىلدىڭ. أبليت، قد أبليت، قد عافيت. مۇشۇ شەكىلدە كېلىدۇ، سەجئ دېگەن دەپتۇ. ئۈچىنچىدىن، الحر إذا وعد وفى، وإذا أعان كفى، وإذا ملك عفا. ھۆر، ئەركىن ئادەم ۋەدە قىلسا، ۋەدىسىگە ۋاپا قىلىدۇ. باشقىلار ئۇنىڭغا ياردەم قىلسا، ياردەم قىلماقچى بولغان بولسا، بولدى دەپ، ياق، بولدى، كۇپايە قىلدى، يېتەر مۇشۇ دەپ تۇرىدۇ. كۇپايە قىلىدۇ. كۇپايىلىنىدۇ. ئەگەر بىر نەرسىگە ئېرىشسە، ئەپۇ قىلىۋاتىدۇ. كۈچى يەتمەي تۇرۇپ ئەمەس، كۈچى يەتكەن چاغدا ئىنتىقامنى ئېلىشقا، ئۇنىڭدىن كۈچى يېتىدىكەن، ئۇنىڭدىن ھەق-ھوقۇقنى قايتۇرۇۋېلىشقا ئۇنىڭ كۈچى يېتىدىكەن. مانا ھەممىسىنىڭ مالىكىكەن، ئىگە بولىدىكەن. خەير، بوپتۇ، مەن ھەق ئۈچۈن، ئىسلامىيىتىمىز ئۈچۈن، ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن ياكى بولدى، مەن سەندىن ئەپۇ قىلىۋەتتىم دەپ، كۈچى يەتكەن چاغدا ئانىڭدىن كېيىن ئەپۇ قىلىدۇ دەيدۇ. كىم؟ ھۆر ئادەم. الحر إذا وعد وفى، وإذا أعان كفى، وإذا ملك عفا. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. بۇمۇ ئىككى پاسىل، ئۈچ پاسىل، مانا ھەممىسى ئاخىرقى ھەرپچۇ نېمە بولدى؟ پە بىلەن مۇۋاپىق گەپ. ئاخىرقى ھەرپتىكى پە. البحث. إذا تأملت المثالين الأولين وجدت كلا منهما مركبا من فقرتين متحدتين في الحرف الأخير. وإذا تأملت المثال الثالث وجدته مركبا من أكثر من فقرتين متماثلتين في الحرف الأخير أيضا. ويسمى هذا النوع من الكلام سجعا، وتسمى الكلمة الأخيرة من كل فقرة فاصلة. وتسكن الفاصلة دائمة في النثر للوقف. وتسكن الفاصلة دائما في النثر للوقف. ئەۋۋەلقى ئىككى مىسالنى ئويلاپ باقسىڭىز، ئۇنىڭدىن بولغان ھەر ئىككىسىنى، ئۇ ئىككىسى بولغان ھەر بىرىنى ئىككى ئابزاستىن بىرىككەنلىكىنى بىرىكسىز. ئىككى پارچىدىن. كى ئاخىرقى ھەرپتە بىر بولغان ئەنە. اللهم أعط منفقا خلفا، أعط ممسكا تلفا دېگەندەك. ئاخىرقى ھەرپ ئىككىسى بىر بولدى. بۇ بولسىمۇ پە. ۋە ئۈچىنچى مىسالنى ئويلاپ باقسىڭىز، ئۇنىڭچۇ ئىككى ياكى ئىككىدىن كۆپرەك جۈملىدىنچۇ بىرىككەنلىكىنى بايقايسىز. كى ئىككىلىسى ئاخىرقى ھەرپتە ھەم بۇمۇ ئوخشاش. قد أبليت، قد عافيت دېگەن ئوخشاش. ئاتىلىدۇ بۇ كالامنى، بۇ كالامدا بولغان بۇ تۈرنى سەج دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ۋە ئاخىرقى كەلىمىنى، ھەر پەقرىدىن بولغان، پەقرەتتىن بولغان ھەر بىر كەلىمىنى، ئاخىرقى كەلىمىنىچۇ پاسىلە دەپ ئاتىلىدۇ. ۋە بۇ پاسىلىنىچۇ دائىم ھېلىقى ۋەقىپ تۇرۇش ئۈچۈن، شۇ يەرنى ئۇزىتىش، كالامغا توختاش ئۈچۈن نەسر كالامدا، نېمىدە ئەمەس، شېئىردا ئەمەس، نەسردا دائىم ساكىن قىلىنىدۇ دەيدۇ. وأفضل السجع ما تساوت فقاره، ولا يحسن السجع إلا إذا كان رصين التركيب، سليما من التكلف، خاليا من التكرار في غير فائدة، كما رأيت في الأمثلة. ھەم بۇ سەجئىنىڭكى ئەڭ ياخشىسى، ئۇنىڭ پەقەراتلىرى بات-باراۋەر بولغىنى. ھەرپتە، مەسىلەن، ئاخىرقى ھەرپتە دېگەندەك بات-باراۋەر بولغىنى. بۇ سەجئى پەقەتلىكلا بۇنىڭ تەركىب قوشۇلۇشى بىر-بىرسى كۈچلۈك بولغان چاغدا، ئانىڭدىن كېيىن بۇ سەجئى ئۈچۈن ناھايىتى گۈزەل بولىدۇ. رصين التركيب، يەنى قوي التركيب دېمىسى-دە، تەركىب كۈچلۈك بولغاندا، بۇنىڭ سەجئىسى ناھايىتى گۈزەل، يارىشىملىق بولىدۇ دەيدۇ. بۇ بىراز دىشۋارچىلىقتىن، ئېغىرچىلىقتىنچۇ سالامەت، ئۇزاق بولسا، ھەم بۇچۇ ھېچقانداق بىر پايدا مەنپەئەتسىز، نۆكتىسىز بىر تەكراردىن ئۇزاق بولسا، خالىي بولسا، يۇقىرىقى مىسال كۆرگەندەك، مۇشۇ ھالدا بۇ سەجئىچۇ ناھايىتى چىرايلىق، يارىشىملىق بولىدۇ دەيدۇ. قائىدە. السجع توافق الفاصلتين في الحرف الأخير وأفضله ما تساوت فقاره. سەجئ دېگەنچۇ ئاخىرقى ھەرپتىكى، ئاخىرقى ھەرپتە. ئىككى پاسىلنىڭ ئاخىرقى ھەرپىدە بىر-بىرسىگىچۇ ئۇيغۇن كېلىشى، ماسلىشىشى. بۇنىڭ ئەڭ ياخشىسى ئۇ نېمىنىڭكى ئاخىرى ئۇ، أفضله ما تساوت فقاره. ئۇ سەجئىنىڭكى پىقارلىرىنىڭكى، پىقار، يەنى بۆلەكلىرىنىڭكى ھەممىسىنىڭ بات-باراۋەر بولۇشى دەيدۇ. التمرين: بين السجع في الأمثلة الآتية ووضح وجوه حسنه. بۇ سەجئىنى بايان قىلىپ بېقىڭ دەيدۇ. تۆۋەنكى مىساللاردا بۇنىڭكى گۈزەللىكنىڭكى ۋەجھىلىرىنى ھەم روشەن قىلىڭ دەيدۇ. قال النبي صلى الله عليه وسلم: رحم الله عبدا قال خيرا فغنم، أو سكت فسلم. رحم الله عبدا قال خيرا فغنم. فغنم، ھە؟ رحم الله عبدا قال خيرا فغنم أو سكت فسلم. ئاللا شۇنداق بىر بەندىگە رەھىم قىلسۇنكى، ئەگەر بىر نەرسە دېسىچۇ، ياخشىنى دېدى ئۇ ئادەم. ئۇ ناھايىتى غەنىيمەت بىر نەرسە، بىر ساۋابقا ئېرىشتى. ياكى شۈك تۇردى، ئۇ سالامەت قالدى. خيرا فغنم، قال خيرا فغنم، أو سكت فسلم دېگەن ئوخشاش. ودد الثعالبي: الحقد صدع القلوب، واللجاج سبب الحروب. مانا ئاخىرقى نېمە قانداق بولدى؟ ئاخىرقى كەلىمەدە نېمە بولدى؟ ناھايىتى ئىككىسىچۇ، ئاخىرقى ھەرپتىكى ئىككى پاسىل مۇۋاپىق بولدى بىر-بىرسىگە. دۈشمەنلىك دېگەن دىلنىڭ داتلىرى دەيدۇ. صدع القلوب، دۈشمەنلىشىش دىلنىڭ، قەلبنىڭ داتلىرى ئۇ. واللجاج سبب الحروب. لەجاج دېگەنچۇ جەدەل ماجىرا. خۇسۇمەتنىڭ داۋاملاشقانلىقى بۇ جەڭنىڭ، ئۇرۇشنىڭ سەۋەبى دەيدۇ. لەجاج، جېدەل ماجىرادىكى داۋاملىشىش، جېدەل ماجىرانىڭ داۋاملىشىشى. خوش. ودېدى ھەرىرى، ارتفاع الأخطار باقتحام الأخطار. ارتفاع الأخطار باقتحام الأخطار. ئەختار، ئەختار. ئەمما بۇ ئىككىلىسى لەپزى باشقا-باشقا بولغان بىلەن مانا جىناس بار. جىناس تام بار. جىناس تام ھەم سەجئى بار. ئەختار دېگەنلىك بۇ يەردە ناھايىتى، بۇ يەردە ماكانلارنى كۆرسەتمەكچى مانا. ماكانلارنى. ارتفاع الأخطار. يەنى ناھايىتى مۇھىم مۇنداق، مۇھىم مۇنداق ئىشلارنىڭكى كۆتۈرۈلۈشى، مۇھىم ئىشلارنىڭكى ناھايىتى ئۆرۈلۈشى، خەتەرلىك يەرلەرگە بۆسۈپ كىرىش بىلەن بولىدۇ دەيدۇ. بۇ يەردىكى ئەختار، ئەۋۋەلقى ئەختار ماكان مەنىسى. ئىككىنچى ئەختارچۇ دېسە، بۇ ھېلىقى خەتەر، خەتەر. خەتەرلىك ئورۇنلارغا بۆسۈپ كىرىش بىلەن ناھايىتى ئەختار، ناھايىتى ماكان، ناھايىتى خەتەرلىك، ماۋۇ خەتىر دېگەنلىكنىڭ ئۆزى ئەمەس، ناھايىتى ئېسىل، چوڭ، مۇنداق باتۇر ئادەمنى بۇ خەتەرلىك دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ ئادەم دائىم پىتنە-پاسات، يامانلىق تېرىپ تۇرىدۇ دېگەنلىك ئەمەس. بۇ ناھايىتى ئۇ ئادەم ناھايىتى قولىدىن ئىش چىقىدىغان، ناھايىتى ئازىم، كاتتا، بۈيۈك دېگەندەك. بۇنداق ئادەمنىڭكى شەنىنىڭ كۆتۈرۈلۈشى خەتەرلىك ئورۇنلارغا بۆسۈپ كىرىش بىلەن بولىدۇ. بۇنىڭ جىناس تام بار ۋە سەجئى بار. ۋە دېدى بەزى بۇلەغالار، الإنسان بآدابه لا بزيه وثيابه. ئىنسان ئۆزىنىڭ ئەدەپ-ئەخلاقى بىلەن ئىنسان ئۇ. ئىنسان ئۆزىنىڭ ئەدەپ-ئەخلاقى بىلەن ئىنسان. ئەمەس، ئۆزىنىڭ شۇ پوسۇنى بىلەن كىيىنىۋالغان ۋە ئۆزىنىڭ كىيىملىرىنى ئەمەس دەيدۇ. وقال أعرابي لرجل سأل لئيما. ۋە دېدى بىر ئەرابىي، بىر ئادەم چۈنكى لەئىمدىن، بىر چۈپرەندە ئادەمدىن سورىغان ئادەم ئۈچۈنچۇ دېدى نېمە دەپ، نزلت بواد غير ممطور وفناء غير معمور ورجل غير ميسور فأقم بندم أو ارتحل بعدم دەپتۇ-دە. چۈشتۈڭ سەن دەيدۇ-دە، ۋاي، ھېلىقى بىر چۈپرەندە، بىر لەئىم، بىر پەسكەش چۈپرەندىن ئادەم سوراپتۇ-دە، ۋاي، ئۇنى قىلىپ بەر، بۇنى قىلىپ بەر، ئۇ دەپ. دېسە، بۇ ئەرابىي دەپتۇ-دە، نزلت بواد غير ممطور. سەن يامغۇر يوق بىر ۋادىغا چۈشۈپ قالدىڭ، بىر ساسىققا چۈشتۈڭ سەن. بىر باياۋانغا چۈشۈپ قالدىڭ. يامغۇر ياغمايدىغان بىر يەرگە. بۇنىڭدا مېنى چىقامتى دېمەكچى-دە. وفناء غير معمور. ۋە پاناكى غەيرى مەمۇر. ئادەمزات بولمىغان، تاشلاندۇق، ئاۋاتلاشمىغان، مانداق بىر يەرگە چۈشۈپ قالدىڭ سەن. ورجل غير ميسور. ۋە شۇ مەيسۇر بولمىغان، يەنى بېخىل، مانداق ئادەمنىڭ قېشىغا چۈشۈپ قالدىڭ. ورجل غير ميسور دېگەندە بېخىل ئادەمنىڭ قېشىغا كېلىپ قالدىڭ سەن. مۇشۇ يەرگە كېلىپ مۇشۇنى سوراپ قالدىڭ. فأقم بندم أو ارتحل بعدم. سەن يا پۇشايمان بىلەن ياشا مۇشۇنىڭ قېشىغا كەلگەندىن كېيىن. فأقم بندم. سەن پۇشايمان بىلەن مۇشۇ يەردە داۋام قىل، تۇر. ياكى أو ارتحل بعدم. ياكى سەنچۇ قۇرۇق قول قايتىپ كەت. أو ارتحل بعدم، بعدم. قۇرۇق قول بىلەن قايتىپ كەت. بۇنىڭدىمۇ سەجئى بار دېدى. نزلت بواد غير ممطور وفناء غير معمور ورجل غير ميسور فأقم بندم أو ارتحل بعدم دەپتۇ. خوش. بۇنىڭ ھەممىسى قالغان نېمە ئىكەن؟ دېيىشمۇ، سىزمۇ بۇنى. بۈگۈنكى دەرسىمىز بىراز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ يەردە توختاپ قالساق، ئىنشائاللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى، ئىنايىتى بىلەن، رەھمىتى بىلەن دەرسىمىزنى ئىنشائاللا ئالدىمىز ھەپتە المحسنات المعنوية، ئالدىمىز ھەپتە دەرس قىلىشقا ئاللا مۇيەسسەر قىلسا، ئالدىمىز ھەپتە كۆرۈشىمىز ئىنشائاللا. بۈگۈن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. ئانىڭدىن كېيىن قىسقىچىنى دەپ قويىدىغان سۆز، مەيەردە يۇقىرىدا بىز ئىقتىباسنى بىر قاتار دەپ ئۆتتۇق. ئىقتىباس دېگەن نېمە دېسە، ئىلىم بەدىئىي بارىسى. ئىقتىباس دېگەننىڭ تەرىپى لۇغەتەن، ھېلىقى قەبەسە يەخبۇسۇ دېگەن مۇشۇ پېئىل تومۇرىدىن كېلىپتىكەن-دە، قەبەسەدىن ئېلىنغان. بۇ يەردە مەسىلەن، قەبەسەن نار دەپ قويغاندا ئوتنى ئالدى. بۇرۇنقى زامانلاردا شۇنداق ئىكەن-دە، أي أخذ منها شعلة دەپ، ئۇنىڭدىن ئوتنىڭ بىر پارچىسىنى ئالغان بولسا، ئۇنى قەبەسە دەيدىكەن-دە، ياكى ئىقتەبەسە دەيدۇ. ئىستىلاھ دېگەن نېمە بولسا، ئىستىلاھتا، مەيلى ئۇ نەسر كالام بولسۇن، مەيلى شېئىر كالام بولسۇن، قۇرئانى كەرىم ياكى ھەدىس رەسۇلۇللاھدىنچۇ، ئۇ ئادەم ئۆزىنىڭ كالامىغا قۇرئانى كەرىم يا ھەدىس رەسۇلۇللاھدىن ئازغىنە بىر نەرسە قىستۇرۇپ ئۆتۈش، شۇنى ئۆز قوينىغا ئالدۇرۇپ قويۇش، قىستۇرۇپ ئۆتۈش، يەنى. ئۇ سۆزى، ئۇ ئاۋالغان نەرسە، ئۇ ئىككىسىدىن، ئۇ قۇرئان ھەدىستىن ئىكەنلىكى ھېچقانداق بىر ئوچۇقلىما بەرمەسلىكىلا، قۇرئانى كەرىم يا ھەدىس رەسۇلۇللاھدىنچۇ ئازغىنە بىر نەرسىنى ئىقتىباس قىلىپ ئېلىش، يالغانلىقنىڭ ئۆزىنى ياكى ئاشۇنى ئۆز قوينىغا ئالدۇرۇش. بۇ نېمە دەپ ئاتىلىدىكەن؟ ئىقتىباس دەپ ئاتىلىدىكەن ئىستىلاھتا. ھەم بۇنىڭ شەرتى بارمۇ دېگەندە، ئەلۋەتتە شەرتى بار دەيدۇ. بۇنىڭ شەرتى نېمە دېسە، بۇنىڭ شەرتى بۇ ھېلىقى مۇنداق مەسخەرە يولىغا بىنائەن بولۇپ قالسا بولمايدۇ دەيدۇ-دە. مەسخەرە قىلىش يولىدا ئىقتىباس قىلىپ قالسا بولمايدۇ. ياكى ئۇنى ئىقتىباس قىلدىم دەپ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھنى تەھرىپ، ئۇنى ئاستىن-ئۈستۈن قىلىپ ئۆزگەرتىپ مۇنداق قىلىشقا بولمايدۇ دەيدۇ. ئىككىنچى شەرتى يەنە قانداق بولغان بولسا بولىدۇ دېگەن، ئىككىنچى شەرتى بۇنىڭكى ئەسلى مەنىسىغا ھېلىقى مۇناسىپ بولغان ئورۇندىكى ئەسلى مەنىسىغا ئۇيغۇن بولسا بولىدۇ بۇ ئىقتىباس. ئەمما ھېلىقى نېمە، ئۇ نېمىسى مۇددىئا بىر يەردە، ئۇ مۇقتەبەس، كالامۇن مۇقتەبەس، ئۇنىڭ مەنىسى يەنە بىر يەردە، يەنە بىر ئۇقۇمدا بولۇپ قالسا بولمايدۇ دەيدۇ. ئاشۇنىڭ مەنىسىغا، ئەسلى مەنىسىغا بىراز مۇناسىپ قىلغان، بىراز يېقىنلىشىدىغان مۇنداق ئورۇندا بولسا بولىدۇ دەيدۇ. يەنە ئۇندىن باشقىچۇ، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى بۇ قۇرئان ھەدىسنىڭ نەسلىرىنىڭ ھەيۋىتىگە رىئايە قىلىش كېرەك، ھەيۋىتىغا. ئۇنى ھېلىقى مۇنداق كۈلكە چاقچاقنىڭ ئورنىدا، مۇنداق ھېلىقى مەسەل، غەزەلنىڭ ئورنىدا كەلتۈرۈپ قويۇشقا بولمايدۇ. ئۇ قۇرئان ۋە ھەدىس شەرىپنىڭچۇ نەسلىرىنىڭكى ھەيۋىتىگە رىئايە قىلىش كېرەك دەيدۇ. بۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىقتىباس دەپ ئاتىلىدۇ. ئىقتىباس قىلغان كىشىلەر مۇشۇنىڭغا ئالاھىدە كۆڭۈل بۆلۈشى كېرەك دەيدۇ. خوش، ئىنشاللا دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. بۈگۈنكى دەرس، ئاللا خالىسا، ئالدىمىز ھەپتە ئىنشاللا، ئاللا مۇيەسسەر قىلغان بولسا، دەرسىمىزنىڭ مۇھەسسىناتۇل مەنەۋىيە مۇشۇ يەردىن باشلاپ كېتىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.